تربت ءِ زانتکاراں ءُ چاگردی مردماں وش نیوز ءِ 5 سالی کرد ساڑاتگ ءُ وش نیوز بلوچ راج ءُ بلوچستان ءِ یوکیں آواز قرار داتگ۔ آہاں صوبائی ءُ بنجاہی سرکار ءَ چہ لوٹ کتگ کہ وش نیوز ءَ گوں انصاف کنگ بہ بیت۔ دلگوش کنیں چہ کیچ ءَ ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ ایچ آر سی پی ٹاسک فورس ءِ نیمگ ءَ مرچی میان استمانی روچ ءِ درگت ءَ کہ بنی آدمی حقانی میان استمانی روچ ایں، اے درگت ءَ مچی ادا مراگشے برجم دارگ بوتگ ءُ اے مراگش ءِ تہا بہر زوروکیں مردماں ما جست کنیں کہ آ وش نیوز ءِ 5 سال ءِ آ کارکردگی ءَ چون گندگاں، آ وش نیوز ءِ بارہ ءَ چے گوشاں؟ منی ہیال ءَ وش نیوز چہ میڈیا ءِ نیمگ ءَ بلوچانی بہترین نمائندگی کنگ ءَ انت۔ ءُ انسانی زند ءِ ءُ بلوچانی زند ءِ خاصیں صورت ءَ ہر پڑ ءَ کوریج دیگ ءَ انت۔ زبان بہ بی، ربیدگ بہ بی، سیاست بہ بی، وانگ ءُ زانگ بہ بی، یا چاگردی زند بہ بی، ہر وڑیں پڑے بہ بی، درستاں کوریج دیگ ءَ ایں ءُ باز ہزمت کنگ ءَ ایں۔ ءُ ما چہ سرکار ءَ ہم، سیادی داروکیں سرکار ءَ ہم لوٹ کنیں کہ اشتہار ہم بار بار اشانی بند مکن۔ وش ءِ کارکردگیاں باز مطمئن آں۔ وش بلوچستان توکا بلوچستان ءِ یک تواریں، بلوچستان ءِ آوازیں، بلوچستان ءِ پہچانیں۔ تو یقین کن ئے ما ہر وقت کہ نیوز چارنے، مستریں مئے چینل کہ اگر چارگ بی لوگانی توکا تو وش ایں۔ ما دگہ نیوز چینل زیادہ نہ چاراں، پرچا کہ ایش مارا بلوچستان ءِ ہرچ جیڑہ ءُ مسئلہ بہ بیتیں، ہرچ وڑیں پروگرامے بہ بیتیں، چاہے ثقافتی بہ بیتیں، چاہے علمی بہ بیتیں، چاہے فنی بہ بیتیں، تو وش ٹی وی تک مئے لوگانی توکا رسینیتے۔ چونکہ من اے سرپد نہ باں کہ وش چینل تہنا یک ٹی وی چینلے، بلکن من سرپد باں اے بلوچ، درستیں بلوچانی آواز ایں۔ اور انو مارا انچو محسوس بی کہ آواز ءَ را ختم کنگ ءِ کوشش بوگ ءَ ایں۔ من گوں سرکار ءَ را ہمے اپیل کناں، گوں باقی مئے ہرچ کہ بلوچ ہستاں دنیا ہرچ کنڈ ءَ گوراں اپیل کناں کہ وش ءِ کمک ءَ بہ کنیں، نہ صرف اے واسطہ کہ آ یک چینلے، بلکن من اے سرپد باں کہ بلوچ ءِ آواز ایں اور بلوچ ءِ آواز ءَ را کشگی نہ ایں، دبائینگی نہ ایں، بلکن دیما آرگی ایں۔ منی حساب ءَ مئے اے اولی ءُ منی خیال ءَ یکیں بلوچی چینل ایں کہ مارا مئے بلوچاں سپورٹ کن، ہرچ وڑیں نیوز آں، ہرچ وڑیں مطلب چہ کہ انٹرٹینمنٹ بہ بی یا کہ ثقافتی چیز بہ بی، ہرچ وڑا دیما کاریتی۔ ءُ ہرچ وڑا، ہرچ وڑیں مسئلہ بہ بی، ہرچ نیوز بہ بی، اے درستاں چہ پیسر وش مئے مسئلہ آں، مئے ہرچی کہ جاور آں دیما کاری۔ ءُ وش ہرچ ہنکین ءَ، ہرچ وڑیں علاقہ آں گوشدارگ ءُ چارگ بی۔ ءُ منی سپورٹ، فل سپورٹ وش ءَ گوں۔ اور پاکستان ءِ توکا ما پاکستانی حکمراناں، ملکی حکمراناں بھی ہمے گوشگ لوٹیں کہ اگن تو لوٹے ادا یک شریں چیزے ہائی لائٹ بہ دیما بروتیں، تو وش ءِ وڑیں چینل کہ استاں، آہانا سپورٹ بکن، آہانا دیما ببارت، تاکہ یک قوم ءِ صحیح ریپریزنٹیشن بہ بی یا یہ نمائندگی بہ بی، تو ایشی توکا اسٹیٹ ءُ اے دگہ ریاستانا ہچ وڑیں دگہ منی خیالا ریزرویشن مہ بنتے۔ تو ایشی چہ شریں یک چیزے دیما بیتیں۔ باید ہمیشی کہ وش ءَ را سپورٹ برسی۔ کہ بلوچانی ساتھ ساتھ اے ملک ءِ درو مظلوم ہرچی کہ طبقہ آں اور ہرچ کہ مسائلے بی بلوچ آ مسئلہ ءَ را وتی مسئلہ جیڑی اور آ مسئلہ ءِ حل ءِ واسطہ وتی ہر ممکن کوشش کن۔ تو ما اے وفاقی اور صوبائی حکومت اور بلوچ مہلوک ءَ چہ لوٹ کناں کہ وش ءَ زیادہ سے زیادہ اشتہار بکناں اور وش ءَ مالی کمک بدیاں۔ کہ وش بلوچستان ءِ واحد بلوچی نیوز چینل ایں۔ کیچ ءِ ہمک تک ءُ پہنات ءَ چہ سیادی داروکیں مردمانی ہمے گوشگ انت کہ وش نیوز ءِ 5 سال ءِ کرد باز جوان انت، باید ہمیش انت کہ سرکار آئی ءِ اشتہار ءَ پچ بکنت انت۔ عکس کش عبید رحیم ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، کیچ۔